چوہدری صاحب، میکوں بچاؤ، ایکوں آکھو میکوں طلاق نہ ݙیوے، نہ تاں میں تاں رل ویساں جیندے جی، چوہدری صاحب۔ دھی مئی، توں میکوں کیوں گناہ بݨیندی پئی؟ تلے ٻیٹھی تھی، اتے آ پئے اتے۔ چوہدری صاحب، اے وݙی مس سݨے وے، وݙی، اے تہاکوں تری لیندی ٻیٹھی ہے۔ اے گھر میکوں تلے ٻلہیندی ہے، آپ کھٹڑے اتے ٻہندی ہے۔ اے وݙی مکار عورت ہے، تساں ہیکوں نہیں سمجھ سڳدے، ہیکوں میں سمجھی کھڑاں۔ میں ہیں عورت کوں پکا تنگ تھی ڳیاں۔ میں ہیکوں طلاق ݙیساں، طلاق ݙیساں، طلاق ݙیساں۔ او جھلیج، جھلیج، کاکا جھلیج، ترے دفعہ توں طلاق آ ڳئی، طلاق تھی ڳئی ہے۔ کیا کیتی توں؟ کیا ݙتی، کیا ݙتی نا؟ او چوہدری صاحب، تساں اٻاہلے ٻہوں ہوے، میں تاں تہاکوں خالی ݙسیندا پیاں، طلاق تھوڑی ݙتی میں، تہاکوں خالی سمجھیندا پیاں میں۔ ہاں، سانولیا، چوہدری نے توں میکوں کیوں گھن تے آئیں؟ میں مویا، میکوں تاں ݙر لڳا پئے، چوہدری صاحب ہے کوڑیل۔ چوہدری صاحب انصاف کریندے، میں تیکوں طلاق ݙیوݨ آیا ٻیٹھاں اڄ۔ ہے مویا، تساں جانے کوں تھیا کیا ودے؟ اللہ واسطے میکوں نہ طلاق ݙے، میں رل ویساں، میݙا ٻیا کون ہے تیݙے بغیر؟ ٹھیک ہے، تیݙا مسئلہ کیا ہے؟ توں کیوں طلاق پیا ݙینی؟ وجہ کیا ہے تہاݙے گھر دا؟ رولا کیا ہے؟ میکوں ݙساؤ ہاں۔ چوہدری صاحب، اے میݙے جوڑ دی کائنی، سݨدے ٻیٹھو نا؟ اے تنگ کریندی میکوں ٻہوں، نہ میݙے ماں پیو دی عزت کریندی ہے، نہ گھر دا کوئی کم کریندی ہے، سارا کم میکوں آپ کوں کرݨا پوندے۔ چوہدری صاحب، چوکھی زندگی ہے میݙی، حالی میں ہیکوں برداشت کریساں۔ چوہدری صاحب، جیویں آکھے تساں اونویں کرو، میݙے نصیب وچ اگر لکھیا ہویا رلݨ تاں میں رلساں، میں جتنا کم کریندی آں، ایندے پیو ماں دے ہتھ پیر دبیندی آں، کائنی منݨ چوہدری صاحب۔ او بی بی، چوہدری ہے، چوہدری نے، چھتی تھیویں۔ خیر ہے منشی، خیر ہے، کوئی مسئلہ کائنی۔ انہاں دا حساب چیک کر، نکاح جنہاں کیا کیا لکھا ہے، انہاں دا حساب کروں۔ کاکا، صحیح صحیح ݙیکھیں وے، کالے شیشے والی بس۔ صحیح تے ݙیکھ، میݙا حق نہ ونڄے۔ چوہدری صاحب، چار دیواری، ہک کمرہ، نلکا، واش روم، 5 مرلے دا پلاٹ ہے، 10 لکھ طلاق ݙیوݨ دا لکھیا پئے، ٹوٹل بݨدا پئے 18 لکھ۔ چوہدری صاحب، 18 لکھ روپیہ ݙیسو میکوں؟ ݙے 3 لکھ روپیہ تساں رکھو، 15 لکھ روپیہ میکوں ݙے ݙیوائے، میں کار گھنساں اپݨی، پروٹوکول نال ودا رہساں میں۔ اوئے بھولا، 18 لکھ روپے چوہدری نہ ݙیسی، توں جیڑھا نکاح لکھوایا ہوئے نا جیڑھی شے، 18 لکھ روپے اوہو بݨدا پئے، توں رن کوں ݙیسیں جیڑھے طلاق ݙیسیں۔ نہ، اے لکھوایا کون ہے سی 18 لکھ روپیہ؟ ہݨ اساکوں ہوش کائنی ہوندا، اپݨی خوشی اچ ٻیٹھے ہوندوں، کیا لکھویندا پئے، کیا نہیں لکھویندا۔ اے وݙے ساݙے کوں سکون نہیں ݙیندا، ٹھکوا تے پیسے لکھوا رکھے نے۔ اے پتہ کائنی کل وسدے نہیں وسدے، اے ساݙے عذاب ڳل آ کے بھی آؤ۔ چلو ٹھیک ہے، جلدی 18 لکھ روپے ݙے، میں طلاق دے کاغذات جاری کرواواں۔ ٻیا پنچایت the time ضائع نہ کر اتھاں۔ چوہدری صاحب، 1 منٹ ݙیو میں ساکوں۔ ہاں، بولو، تساں کیویں آئے ہو تو؟ چوہدری صاحب، اے میکوں۔ 1 منٹ، میں ہیکوں وساوݨا چاہنداں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، وسو تساں، میں تو جلدی تے کائنی ٻیٹھا۔ او اللہ دی بندی، میں تیکوں طلاق ݙے سڳدا؟ میں تیکوں تو وساوݨا چاہندا، بس ہݨ چکر لاوݨ ڳیا میں، میݙا ارادہ کائنا تیکوں طلاق ݙیوݨ دا۔